تۆتىنچى، ئۆي باھاسى، ئۆي جاھازلىرى كەسپى، ياغاچ ماتېرىياللىرى، بۇلۇتلۇق پىلاستىك توشۇش يۆتكەشنىڭ باھاسى شىددەتلىك ئۆستى. TPI يىلنىڭ بېشىدا 1 توننا 10 مىڭ يۈەنلىك باھانى نۆۋەتتە 1 توننا 50 مىڭ يۈەنلىك باھاغا كۆتۈرۈلدى. TPPنىڭ خام ئەشياغا مۇناسىۋەتلىك ئىشلىرى ھازىر يىلنىڭ بېشىدا 1 تونناسى 10 مىڭ يۈەنلىك باھا بولسا، نۆۋەتتە 1 توننا 50 مىڭ يۈەنلىك باھاغا ئۆستى، كۆتۈرۈلدى. قەغەزنىڭ باھاسى 1 توننا 8300 يۈەنلىك باھادىن 10-ئايغا كەلگەندە بىراقلا 1 توننا قەغەز 14300 يۈەن كۆتۈرۈلدى. باھاسى ئۆستى. ئۆسۈش نىسبىتى 72% ئەتراپىدا بولدى. بەشىنچى، توشۇش باھاسى شىددەت بىلەن ئۆستى. ھەر قايسى ساھەلەر، قايسى كەسىپلەر تەسىرگە ئۇچرىمىدى دەيسىز؟ 9-ئاينىڭ 21-كۈنى دۆلەت ئىنتايىن قاتتىق دەرىجىدىن تاشقىرى بىر بۇيرۇق چۈشۈرۈپ، توشۇش باھاسى شىددەت بىلەن ئۆرلەتتى. بەزى جايلاردا ماددىي توشۇش، بىر نەرسىنى يۆتكەش 6 يۈەن ئەتراپىدا بولسا، ھازىر باھا 10 يۈەنگە ئۆستى. قۇرۇلۇش ماتېرىياللىرىنىڭ ھەر 1 توننا توشۇش ھەققى 100 يۈەنگە ئۆستى. ئالايلى ۋەتەنداشلىرىم، بۇ ئىشلەپچىقىرىدىغان مەھسۇلاتلار قەيەردە ئىشلەپچىقىرىلىۋاتىدۇ؟ خېلۇڭجياڭدا ئىشلىنەمدۇ ياكى بېيجىڭدا ئىشلىنەمدۇ؟ بېيجىڭدىن شىنجاڭغا بېرىش ئۈچۈن پويىزغا يەنە قانچە باھا قوشۇلىدۇ؟ پويىزغا قەشقەرگە بېرىش ئۈچۈن قانچە باھا قوشۇلىدۇ؟ قەشقەردىن بۇ مەھسۇلاتلار مەكىتكە، ئاۋاتقا، يەكەنگە بېرىش ئۈچۈن قانچە باھا قوشۇلىدۇ؟ مۇشۇ ۋاقىتتا ئۇيغۇر دېھقانلىرى، ئۇيغۇر خەلقى نېمە كۈننى كۆردى، ۋەتەندىشىم، ئويلاپ كۆرۈڭ. ئۆستى. ئوت، خەشەك توشۇش سەرپىياتى 30% ئېشىپ كەتتى. 1 توننا كۆمۈرنى يۆتكەش باھاسى 10 يۈەنگە ئۆستى. ئوت، خەشەك. ھازىر يېقىندىكى شىۋىرغاندا ئالتاي، چۆچەك بۇ ۋىلايەتلەردە بولغان قار شىۋىرغان ئاپىتىدە پەقەتلا ماشىنىلارنىڭ، خىتاي ماشىنا شوپۇرلىرىنىڭ يولدا قېتىپ قالغانلىقىنى كۆرسەتتىكى، چارۋا ماللار، چارۋىچىلارنىڭ نە كۈن، نە كۈنگە قالغانلىقىنى كۆرسەتمىدى خىتاي خەۋەردە. دەل مانا مۇشۇنداق. ئوت، خەشەكنى توشۇشنىڭ سەرپىياتى ئۆرلىدى، ئۆستى، چارۋىچىلىققا قانداق تەسىر يەتكۈزدى؟ ئالتىنچى، خام ئەشيا باھاسى شىددەت بىلەن ئۆرلىگەندىن كېيىن، ئوتتۇرىدىكى كەسىپلەر ئۆچ ئېلىش خاراكتېرلىك باھا ئۆستۈردى. توپلاش، تۈپلەش، قاچىلاش، نەشرىيات كەسىپلىرىمۇ تاقەت قىلىپ تۇرالماي، 10-ئايدىن باشلاپ ئۆچ ئېلىش خاراكتېرلىك باھا ئۆستۈردى. يېڭىدىن 10%لىك باھا ئۆسۈش ئومۇميۈزلۈك باشلاندى. باھانىڭ كېيىن يەنە ئۆسۈش بېسىمى ئىنتايىن زور. ئۇنىڭدىن باشقا، ئەينەكنىڭ باھاسى 15% ئۆستى. سانائەت تەييار مەھسۇلاتلارنىڭ باھاسى ئۆستۈرۈش ئېھتىماللىقىمۇ يەنە كۆرۈلمەكتە. يېڭى بىر گۇمران بولۇش، كارخانا شىركەتلەرنىڭ تاقىلىش دولقۇنى يېتىپ كەلدى. 50 مىليون ئىشچى ئىشسىز قالىدۇ. دىققەت ۋەتەندىشىم، يېڭى بىر گۇمران بولۇش، كارخانا شىركەتلەرنىڭ تاقىلىش دولقۇنى يېتىپ كەلدى. 50 مىليون ئىشچى ئىشسىز قالىدۇ. ھەر خىل ماتېرىياللارنىڭ سەرپىياتى باھا ئۆسۈپ كەتتى. چۈنكى بازار ئېھتىياجى ياراملىق بولمىغاچقا، پۇل مەبلەغ يېتىشمەسلىك، زاكاز قىلىش توختامىنىڭ تۆۋەنلەپ كېتىشى، يېڭىلىق يارىتىشنىڭ كەمچىل بولۇشى، قەرزگە بوغۇلۇپ قالغان شىركەتلەر ئالدى بىلەن تاقىلىشقا باشلىدى ۋە باشلايدۇ. ئەمەلىي گەۋدىلىك كەسىپلەرنىڭ گۇمران بولۇشى، تاقىلىپ قېلىش يېتىپ كەلدى، دولقۇن يېتىپ كەلدى. كەلگۈسى بىر نەچچە يىلدا سانائەت تارماقلىرىنىڭ تاقىلىپ قېلىش دولقۇنى يېتىپ كېلىدۇ. كەسىپلەر بويىچە تازىلاش، قىسقارتىشتىن ساقلىنىپ قېلىشقا بولمايدۇ. ساقلىنىپ قالغىلى بولمايدۇ. بىرىنچى، ئېغىر باج ئېلىشقا بەرداشلىق بەرگىلى بولمايدۇ. بۇنىڭ ئىچىدە سۇغۇرتا 33%، شىركەتلەر تاپاۋەت ھەققى 20%، كۆپەيتمە باج 17%، پۇل قەرز ئېلىش ئۆسۈمى 10%، يەنە ئۇنىڭدىن باشقا خىلمۇ خىل پۇل ئېلىش تۈرلىرى. ھېچنېمىدىن ھېچنېمە يوق. كېجاڭ ساڭا جەرىمانە قويسا، سەن ئادۋوكات ياللاپ بۇنىڭغا ئەرز قىلساڭ، ئادۋوكاتقا پۇل تۆلىمىسەڭ بولمىسا، ئەگەر دەپ قارىساڭ، بىر شىركەت ئېچىپ قاراپ باقساڭ بولىدۇ. ئەگەر مۇشۇلارغا ئىشەنمىسەڭ، بۇ گەپلەرگە ئىشەنمىسەڭ، سەن ھازىر بىر شىركەت ئېچىپ، شىركەت قۇرۇپ، قاراپ باقساڭ، كۈتۈپ باقساڭ، كۆرۈپ باقساڭ بولىدۇ. سودا تىجارەت قىلىش قىيىنلىشىپ كەتتى. سەن شەھەردە ياكى يېزىدا ئاشخانا ئاچماقچى بولساڭ، بىر قاراۋەتسەڭ ئەتراپىڭغا كۇپايە، بەش قەدەم نېرىدا بىر ئاشخانىنىڭ بارلىقىنى بايقايسەن. ئاشخانا ئېچىلدىمۇ، ھېچ ئىشتىن ھېچ يوق، ھېچ ئىشتىن ھېچ گەپ يوق. جەرىمانە، تازىلىق پۇلى، ئېلان سەنئەت پۇلى، ئوت ئۆچۈرۈش پۇلى، بىخەتەرلىك پۇلى، ساقچىلارنىڭ ساقلاپ بېرىش پۇلى. ئاشخانىنى ئاچماي تۇرۇپ، تېخى بۇ پۇللارنى تاپشۇرۇشۇڭ كېرەك. ئەلە شەرىڭنى. ھەر خىل، ئىككىنچى، ھەر خىل رەسمىيلەر ئۈزلۈكسىز ئۆرلەشكە باشلىدى. رەسمىيەتلەر ئۈزلۈكسىز ئۆرلەشكە باشلىدى. پەقەت سانائەت ساھەسىگىلا نەزەر ئاغدۇرساڭ، مۇھىم ئىشلەپچىقىرىش ئامىللىرىنىڭ باھاسى يۇقىرىقىدەك شىددەتلىك ئۆرلەپ كەتتى. مائاش، جامائەت كاپالىتى ھەر كۈنى، ھەر يىلى دېگۈدەك ئۆرلەشكە باشلىدى. دىققەت، ۋەتەندىشىم!